إذا في حدود الساعة 41 من هذا المساء اليوم تم التدخل من أجل البحث عن طفل سقط داخل أو على مستوى واد سد القصب، بالضبط بجسر حي العرقوب. طبعا فرقة الغطاسين، فرقة البحث والتدخل في أماكن وعرة، كذلك أعوان الحماية المدنية يمشطون مجرى الواد من أجل البحث على هذا الطفل. نتمنى إن شاء الله نلقاو على قيد الحياة. راهم في البحث على الطفل. علنا كي يهبط يعني المستوى تاع المستوى تاع الماء ممكن يعني ان شاء الله نصيبوه. المهم البحث راه متواصل، وطلبنا من الولايات المجاورة يبعثوا لنا الغطاسين تاعهم يعني باش تسمح لنا باش نحوسوا عليه ونصيبوه ان شاء الله. ان شاء الله نصيبوه حي ماذا بينا، ولكن ما يعني ما نعرفوش يعني كيفية وجوده في هذا الواد، وخاصة أن la pression يعني تاع الدفع كبيرة وغيرها.